ربا تیاری اچھا بھی موت گئی سکے اڑجی تھی گئی کمزور ونچنے کا روز در تی روز دل چھ گمت سکت پشت چھنو وسان یہ ماہ رمضان بنا سان ونہن مغفرت کرتم مغفرت کہ ما گچی کم کرتم مغفرت کہ ما گچی کم سٹھا امید چانی رہ مت چیچم نصیبہ کرج ہے کوثر مدر نصیبہ کرج ہے کوثر مدر وچھن خیر الورا باجمول اصحاب یم چھ ماہ رمضان آز گسن آخری عشر شروع اتھ منز شب قدر سانی کھوت اس امتس مبارک اکس راتس کرن یا یمن شب قدر ژھانڈن یمن پانچن شبن شیتو وریو کھت عبادت سچو سخی سرو سچن بندس یل سو عطا کری چھ کم سن رحم فرمو حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم میانیو صحابو یونا تہ رائے گچھ تو کیا گچھو نمازو سے جنت تو کیا گچھو روزو سے جنت تو کریو حج دہ مرتبہ پتہ گچھو جنت جنا تات خوش پہمی مز روزو اگر تو جنتس آسی گسن سو کریو اللہ تعالیٰ پن رحمت ربا تیاری اچھا موت گئی سکے اڑجی تھی گئی کمزور ونچنے کا روز در تی روز دل چھ گمت سکت پشت چھنو وسان یہ ماہ رمضان بناو سان ونہن مغفرت. Amen.